علیکم، this is Chirag Baloch and this is my first question answer video. من ٹرائی کناں کہ اشتوکا انگلش اینڈ بلوچی ہبر کناں۔ It's okay, شما نوں گلے، گلے نا گلے۔ او۔ Okay, let's go for first question. The first question is, Umm Tamim is asking, what's my birthday? ام تمیم گوشی منی برتھ ڈے کجام ہے؟ آئی ہے نا منی۔ منی برتھ ڈے ہستیں 2 مارچ 1990۔ مطلب من پیدا بوتگاں 2 مارچ 1990 ءَ۔ اور اے روچ ءَ شما گوشت کنے کہ بلوچ culture day. I am lucky کہ بلوچ کلچر ڈے اور منی برتھ ڈے سیم روچ ءَ۔ لہتے مردم گوشی کہ ہستے من بلوچی جلدی جلدی ہبر کناں۔ گڑا من ٹرائی کناں کہ من آستے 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 ہبر بکناں بلوچی کہ شما بسمجھے۔ دگہ قوم نہ سمجھگا، شما گوشے بلاگ توکا بلوچی بکن، ما بلوچی کنگا، انگلش کناں، انگلش کٹا منی۔ ٹرائی کنگا بلوچی۔ البلوشی آنیا، البلوشی آنیا از آسکنگ، آپ کا PhD کب کمپلیٹ ہوگا؟ ابھی تک اسٹارٹ ہی نہیں ہوا۔ جب اسٹارٹ ہوگا تو کمپلیٹ ہوگا۔ PhD میں نے ابھی تک اسٹارٹ نہیں کیا، انشاءاللہ ایڈمیشن ہوگا یہاں پہ تو پھر PhD start کروں گا، پھر کمپلیٹ کروں گا۔ کوئسچن نمبر 3، منیرا is asking, come to Toronto. انشاءاللہ منیرا، من ٹورنٹو جلدی کایاں۔ منی پلان ہستے کہ من کینیڈا بیایاں اور ٹورنٹو یا الگ سٹیز ہستاں آنگو من چکر کے واسطہ، بلے کوشش ہمیش ہے، دعا بکن بس ویزا بہ ملی۔ کبیر از آسکنگ کہ who is your crush? Who is my crush? شنا پوٹو لگتگی بیچاری۔ دیشا پٹانی is my crush. Mayad JK is asking my favorite place in Pasni. Pasni is my city and I love my city اور باز ٹائم پسنی نشتگاں بلے یاد باز کے۔ My favorite place in Pasni is Jhuddi and Zarrin. اور اگر شما پسنی روے، شما تو کسے پسنی نشتہ، اگر روتیں گڑا اے جاگہ ضرور وزٹ بکن۔ جھڈی زرین مشہوری جاگہ پسنی توکا۔ جھڈی ہستیں کسانی کوہ انگو زیارتے اور دیما دریائیں خوبصورت۔ باقی زرین ہستے پشتنے مزنیں کوہ، پد اشی دیم بھی دریائیں، بلے کوہ سرت شت کنے زرین۔ ضرور برو۔ بلوشی 66 گوشی کہ تی لائف چونے؟ How is my life? وت بچارے۔ Let's see. یہ بہن چو سارے مل کے ہم کو پاگل بنا رہے۔ Zakkoism is asking why I love coding. من کوڈنگ چیا پسند کناں، یا چیا لائک کناں؟ کوڈنگ لائک گوشت نہ کنے، پرچا کہ ہمے ٹائم کہ کوڈنگ کنگا ما وت یک ویب ڈیولپر یا مطلب لوٹاں پروگرامنگ، ویب ڈیولپمنٹ شوق ہستے۔ بلے ہمے ٹائم کہ تو کوڈنگ کنگا یا چیزے کریٹ کنگا یا بنائینگا، ہمے ٹائم تی کوڈ کہ رن کن یک وشی فیلنگ کیتے۔ ہمے وجہ گوشت کنے کوڈنگ پسند ہے منا۔ کہ گلیم مریم is asking, what made you become a social media person as a Baloch? مطلب من یک بلوچے آں، من سوشل میڈیا توکا چی حساب اتکاں یا سوشل میڈیا پرسن چی حساب جوڑ بوتگاں؟ من سوشل میڈیا پرسن من صحیح نہ، من سوشل میڈیا پرسن نہ آں، بلے گوشت کنے آں، مطلب ما ایز اے یوزول ویڈیو بنائینا یا as a web developer web sites وغیرہ بنائینا، سوشل میڈیا توکا ایکٹیو آں۔ ایشی ریزن گوشت کنے ہمے ٹائم کہ من رشیا وانگا بوتگاں، گڑا اے ٹائم فری ٹائم باز بوتا۔ باقی یوٹیوب توکا من دیستگاں، یا وائن یا کیپی بوتا، آئی توکا من دیستگ، آئی فنی ویڈیو من باز وش لگتگاں۔ گڑا من آ دیستا، من لوٹتا من بھی وتی فنی ویڈیو بہ بنائیناں۔ نیکسٹ کوئسچن، میر ایرانی 2 از آسکنگ، تو چون شتگے در ملکا؟ How you went در ملک؟ مطلب فورن کنٹری۔ در ملک پاسپورٹ زرتا شتگاں ایئرپورٹا، ایئرپورٹا آئی پاسپورٹ ء ٹپا جتا امیگریشن والا، نشتگاں جہاز توکا، جہاز توکا ٹی وی توکا یک انڈین فلمے ما چاریں۔ پدا وپتاں، واب چہ پاد کم، جہاز رستاں گوں امریکہ ما رستاں در ملک۔ مذاق کنگا۔ مطلب منی ویزا لگتا بوتا، رشیا چہ ویزا اپلائی کتگا، امریکن ویزا، یا من فیس بک اولی چکر کانفرنس ء مطلب انویٹیشن راتگا، گڑا ہمائی تھرو چہ ویزا مجا۔ ایروم بلوچ از آسکنگ، کیا آپ کے ٹوتھ پیسٹ میں نمک ہے؟ 2 minute silence for Erum. Okay. Thank you. ایمان علی از آسکنگ، مطلب تئی زندگی توکا اگر لائف you turn بزوری، گڑا استیں تو چی چیزا واپس آرگ لوٹے؟ یا مطلب چیا واپس انڈو کنگ لوٹے؟ اوکے، من لوٹاں من وتی کسانی ءَ واپس کاراں، مطلب وتی اسکول ءِ دوراں ءِ کسانی ءَ واپس آرگ لوٹاں۔ عیدل کلمتی از آسکنگ، تئی نام چراگ کیا ایر کرتا؟ او مرچی واقعی چو چراگ بلوچ ءِ نام ءَ روژنا کنگ ءَ۔ ریئل اسٹوری ایش انت کہ استیں من کہ کسان بوتگاں، پیدا بوتگاں، منی نام چراگ نہ بوتا۔ من کہ پیدا بوتگاں، منی نام مات و پت ءَ ایر کتا سہیل، SOHAIL، سہیل۔ اور اشکنگ ءَ استیں من بیمار بوتگاں، گڑا استیں مات ءَ یا پت ءَ منی نام چینج کتا، چراگ کتا۔ حسیب بن احمد جستائیں کہ سورس آف انکم اینڈ کتنا کماتے ہو منتھلی؟ منتھلی اتنا نہیں کماتا، بس زندگی چل جاتا ہے، لیکن محنت بہت کرتا ہوں، محنت کرتا ہوں، خود ہی دیکھ لیجیے۔ کوئی مر گیا ہے کیا؟ اتنا سیڈ میوزک۔ محنت کر رہا ہوں، محنت کرتا ہوں، اگر آگے بڑھنا ہے تو جو بھی کام آگے ہے وہ کرو، محنت ہی ہے۔ زندگی میں اگر آگے جانا ہے تو محنت کرو، لائف میں اگر آگے بڑھنا ہے، کام جو بھی ہو وہ کرو۔ بلوچ فیصل is asking which Baloch I am. من استے جدگال فیملی ءَ چہ تعلق داراں، بلے من جدگالی گپ نہ زاناں۔ عرفان خان کٹک is asking, which camera do you use? Irfan, right now I am using Canon G7X Mark II. This is Canon I am using right now, but usually I use iPhone. MM Oath, MM Oath is asking, تئی ولاگزانی توکا تو چیا بروانا چیا سک سرینے؟ بس عادت ہے۔ MM اوتھ انچو گوشت کنے کہ یک عادت توکا، مطلب گپ ٹیم چو کنت بروان سران بی۔ سٹائل گوشت کنے۔ آدم بلوچ از آسکنگ، تئی ویڈیو اگا بلوچی ءَ بہ بنائینے اینڈ توکا سب ٹائٹل مان بکنے انگلش ءَ گڑا چونے؟ آدم تئی دعا قبول بو، because I am talking Balochi right now. Michelle Al Balushi, Michelle Al Balushi is asking, what is the most worst moment you face in your life? دگہ چیزے من نزاناں، بلے ہمے ٹیم ءَ کہ روئے باتھ روم ءَ نندے اینڈ وتی موبائل بے ہیال کنے، ہمے است سکے ورسٹ مومنٹ من گوشاں۔ ہمے ٹیم ءَ یک الگ فیلنگ بی، نہ تو پاد ات بھی نہ کنے، موبائل بھی زرت نہ کنے اور اشکا نشتگے بھی وش نہ نا۔ ہمے مومنٹ ہمیش جند انت۔ بلوچ voice, Baloch voice is asking, Baloch women are underestimate in Baloch society, what is your opinion about this? مطلب مین چی ہمشی ما شروع وتارا ایجوکیٹڈ بکنیں۔ ما کہ ایجوکیٹڈ بیں، گڑا ما زانیں ہمے قدرا کہ ما رستیں دوئینانی حق یک وڑا۔ اسلام توکا بھی گوشی جنین اینڈ مردین حق یک وڑا۔ اہر بلوچ از آسکنگ، وتی لائف ءِ یادگاریں روچ ٹائم بگوش۔ منی لائف ءِ یادگار روچ است منی سور ءِ روچیں است، ہر کسی لائف ءِ یادگار روچیں۔ سور ہما ٹیم مردم بی گڑا است لائف ءِ یادگار روچ بی۔ مہراب تاج از آسکنگ، مطلب تو یکے ٹائم ءَ اسٹڈی بھی کنے اور ایکٹیویٹیز چی حساب ءَ مینج کنے؟ من استی یوزولی ٹائم ٹیبل لکھن، مطلب موبائل ءِ توکا ما استیں نوٹس ءِ توکا لکھاں کہ کجام ٹائم من کجام چیز کنگی ہے، یا مطلب اسٹڈی ٹائم، اسٹڈی من نہ کنگا، منی وانگ فنش ہیں، باقی ایکٹیویٹیز ہیں گوشت کنے یا جاب ہرچی، ما یا ٹائم ءِ حساب مینج کناں کہ اے ٹائم من اے کنگی، اے روچ من اے کنگی، اے ٹائم اے کنگی، ہمے حساب مینج کنگی۔ اوکے، اے بو استیں کویسچن آنسر ویڈیو اور اشی ما استیں ہمدا چہ ختم کنیں۔ باقی اگر شمارا دگہ کویسچن اتکا یا ہرچی کویسچن گون نہ بوتا ببخشے، دین انشاءاللہ نیکسٹ منتھ پدا میں کویسچن آنسر ویڈیو جوڑ کناں اور کوشش کناں انگلش اینڈ بلوچی، اور منی دیم ولاگ ہم کایاں، من بلوچی اینڈ انگلش تو کوشش کناں، بلے منی انگلش ایک اسٹرانگ نہ ہیں، because strong نہ ہیں، میں ٹرائی کناں کہ انگلش شر بہ بی۔ اور ہرچی من چینل سبسکرائب نہ کتو جلد سبسکرائب بکنے، اور ہرچی من انسٹاگرام فالو نہ کتو انسٹاگرام فالو بکنے، اور ہرچی منی استیں فیس بک پیج لائک نہ کتا، گڑا فیس بک پیج بھی لائک بکنے۔ باقی منی نوکے ولاگ آئے گئے، نوکے ولاگ توکا استیں نوکے نوکے شاٹ، میں ایک ڈرون زرتا، چونیں شاٹ ما بگریں تا۔ تو آ بھی بشویں۔ اوکے، اللہ میارے۔